أعوذ بالله من الشيطان الرجيم. سورة النازعات مكية. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون إنا لمردودون في الحافرة أإذا كنا عظاما نخرة قالوا تلك إذا قرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى. अल्फाज को बिला वजह नहीं खींचना, व अहदिया का ऐसा नहीं करना, व अहदिया का फ़अराहुल आयतल कुबरा फ़कज़्ज़ब वअसा सुम्म अदबर यसआ फ़हशर फ़नादा फ़क़ाल अना रब्बुकुमुल अअला فأخذه الله نكال ألف مدها نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج زحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها الجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى हमजा जब साकिन हो तो झटका देते हैं मअवा वअम्मा मन खाफ मक़ाम रब्बिही वनहा नफ्स अनिल हवा फ़इन्नल जन्नत हियल मअवा यसअलूनक अनिस्साअति अय्यान मुरसाहा फ़ीमा अन्त मिन ज़िक्राहा इला रब्बिक मुंतहाहा इन्नमा अन्त मुन्ज़िरु मन यख़शाहा कअन्नहुम यौम यरौनहा लम यल्बथू इल्ला अशिय्यतन औ ज़ुहाहा। जज़ाकल्लाहु खैर।